الحمد لله شاز ما شاء الله ما شاء الله يلا عند الكيكة كيكة كيكة شازيب خير شازيب خير ما شاء الله شازر خاتم شازر بن خاتو كمين شازر خاتم خاتو كمين شازم جلی بھی کھائے تھا جلی بھی کھائے تھا ماشاء اللہ ماشاء اللہ جلی کھائے تو شازیب ہاں اچھے ابو مان شازیب شازیب بلے روٹی بھی کھائے گا شازیب بلے ما شاء الله ما شاء الله ما شاء الله جاتو كاين ما شاء الله کام نا شازیب شازیب ہاں اچھے کام شازیب اچھا کھا تو کریں پانی تو پیے ہیں ارے دس ہمارے یہ بچہ اپنی مستی میں لگا پڑا کھانے کی مستی میں شازیب ہاں شازو اچھے آپ کہیں اچھا